سرڪار نمستي، سلام سلام سلام. سرڪار پرنام پرنام. آ سدا. ها ڏاٽو خان خوش ٿي، سڀ خير؟ خير خير، ويهه بابا ويهه. حقيقت ۾ سرڪار الله کان دعائون پيو گهرندو آهيان ته سائين بچل هجي ته هٿان هٿ امانت ڏئي اچانس. ڪهڙي امانت آ بابا؟ سرڪار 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 هي 1000 روپيو عرس جي مڱڻي جي. سرڪار هي 2000 ڀورل جي نياڻي جي. پرڻاء. ٺيڪ آ ڪاڪا، تنهنجي هيء امانت مالڪن تائين پهچي ويندي. رام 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 رام، ڏاتو خان تون ڏي خبر، اڃا ته هڏ ڏکندو هوندي. منهنجو خير آ آسودامل، منهنجو خير آ. باقي ان صوبيدار جي هٿن ۾ اڃا به سور هوندي. آسودا مل، بابا خير سان ڳوٺ جو وهانء گذري ته ان صوبيدار سان به قانوني ڳالهه ڪنداسين. بابا، صوبيدار جو ڪو ڏوهه آهي ئي ڪونه. جاچ ڪرڻ ته انهن جو فرض آهي نه. بهرحال ڏاتو، چئين تون به صحيح ٿو، پر اهو جيڪو ڪجهه تون ڪرين ٿو، ڏاتو صحيح نٿو ڪرين. توسان به ويهي ڪڏهن کليو ڳالهائبو. بابا آسودا مل، هاڻي توهان ويهي ڪيو پاڻ ۾ ڪچهري، مان ادي عرس وارن وٽ ٿي اچان. ٺيڪ آ نه بابا؟ ٺيڪ آ. الله اڪبر. پرنام. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.